سلام، صباح الخير عليكم. كي دايرين؟ لاباس؟ كي دايرين مع الصحه؟ لاباس. اليوم مشيت لاكسيون ديال سان بوني دو ميو، هنا جيت راه باقه مسدوده، شتو ما حلوش اليوم بكري، واخا راني وصلت 8 دو فول لابورت، حلو مع 8:05 ولا كلك شوز كوم سا. المهم خليكم معايا وما تنساوش واحد لايك وتابوناو في القناه ديالي باش تعرفوا المزيد ديال الاكسيون. ان شاء الله اللي يسوي هادي ساكوت كومبيان؟ هادي كاتليت انتي بخيزان سبزوخ بيدير؟ خاجو هادي بريزو جوية سي سي بون بخي ديجا la décoration ça aussi هذا 5 أو
une écouteur de délai 9,80€. Elle doit mesurer son plein. On a acheté le porte-téléphone. Voilà. Pour une voiture. Support pour les voitures. Trop bien. Allez, on arrête là. Celui-ci, 2,69€. Allez-y. Ils sont là, les poignées des portes. Les poignées des portes, les 0,60€. Allez, il vient là, Charles. Les bois. Là, vous tenez, il y a le miroir. Coucou. C'est le miroir. 75. Regardez. Table miroir. 7,49€. La douche, c'est 7,49€. مليش حلوة مش حلوة زوانة ديرا 2,95€. ساكوت 5,95€. ساكوت 3,95€. Regarde, 3,80€. Ça aussi, on a déjà vu. On a pas mis les plateaux. Oui, bien sûr. Les boîtes comme ça. Non, on se compte. Non, ça peut m'amener. Eh ben, vas-y, mets ça, les pouffes. 2€. Et il y a ça, l'horloge. 95. Et l'horloge comme ça. 9,79€. Comme ça, il y a beaucoup de modèles. 3,99€. Ça, c'est quoi? Je sais pas. Ça. 2,95€. Ok, 2,95€. Oh, c'est joli ça. Regardez ça, comme il est joli. Il est magnifique. Oh là là. Là, les tableaux. 4,79€. Ça aussi. Regardez ça. Comme ça. Ça coûte 3,95€. Ça, 7,49€. Regarde ça, comme je joue.
3,40€. شوفي هادي شحال زوين. هادي ساكوت كومبيان؟ هادي كتليت انتي بخزان بزوغ بيدي؟ ومن الفيديو ديالنا هنا غيحبس. ما تنساوش انكم تلايكوا في القناه ديالي لايك وتابوناو في القناه ديالي. غادي نبدا ندير لكم جولات هنايا في اكسيون اللي قراب المليون. المهم راه عندي فيديوهات اخرين مازال غنحطهم من بعد الا شفت انه المشاهدات طلعت. ان شاء الله غنحط لكم فيديوهات من بعد. المهم تهلاو لي فراسكم. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. نتلاقاو ان شاء الله في فيديو جديد باذن الله.